السلام علیکم۔ ما پورے گراؤنڈ چکر تی ہما سنگت کہ ابر شن گو گلکاری شر شعر ونت کہ چون تو؟ وشے برابر، طبیعت وشی۔ طبیعت وشی۔ چون تئی گلکاری؟ منی گلکاری ماشاءاللہ باز وشی۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکگ ناصر آباد کرکٹ گراؤنڈ کہ ساچان کرکٹ نیمگا یک ٹورنامنٹ بوگائیں شیخ اقبال ناما۔ ما اتکگیں ناصر آباد گراؤنڈ ءَ مردمان جست کنیں، دو سوال جست کنیں، بلے مردم مارا جواب ءَ چی دیاں۔ گڑا منی ہمراہ داری کنے، رونے گراؤنڈ ءَ چپ و چارگ ءَ چکر جنے، مردمان جست کنیں، بلے مارا جواب چی دیاں۔ یا درچکے سرا چار شانتل نشتہ، دو فیصلہ کو بال کنگے، بچے چنچو درچکے سرا؟ دگہ دو بچی۔ دو بچی۔ چو شوق شوق آو۔ اچھا، 10 و 10، 10 و 10 این، 20 نہ این۔ ہاں۔ 50 پکا 11 این، چی؟ ای وڑیں سوال منی سمجھا نہ، چو شوق شوق آ۔ پدا گوشت دارے 10 و 10 این، 20 نہ این۔ 10 و 10 این، 50 20۔ پکا 11 این۔ ای منی سمجھا نہ، چو شوق شوق آ، ہچ وڑا نہ تھی۔ منت وار۔ جستی کہنا؟ جی، واجہ بکن یا درچکے سرا چار شانتل نشتہ، دو پال کنگے فیصلہ کو، دگہ بچی چچو درچکے سرا۔ واجہ بکن۔ مگو یا درچکے سرا چار شانتل نشتہ، دو فیصلہ کو بال کنگے، نو بچی چنچو؟ دگہ دو بچی۔ دو چو بچی۔ اچھا، دو بچی آؤ۔ اچھا، دومی سوال چی؟ 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ اے ہمیں ٹیم ہے۔ ٹیم ہے کہ کرکٹ ٹیم ہے گئی؟ اچھا۔ جی۔ یا درچکے سرا چار شانتل نشتہ، دو فیصلہ کو بال کنگے، نو بچی درچکے سرا چچو شانتل؟ چار نشتہ، دو کہ بال کن دو نندی۔ دو نشتہ؟ ہاں۔ اچھا، 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ اے منی سمجھا نہ۔ سمجھا نہ۔ سر سوال چی؟ یا درچکے سرا پنچ، چار شانتل نشتہ، دو بال کنگے فیصلہ کن، درچکے سرا بچے چچو شانتل؟ دو، چار بال کو دو، دو۔ چار فیصلہ کن بال کن، نو بچے چچو درچکے سرا؟ ہچ نہ بچی۔ ہچ نہ بچی۔ ہاں۔ 10 و 10 این، 20 نہ این۔ ہاں۔ 50 پکا 11 این، چی؟ من زانی۔ ہاں؟ سمجھا نہیں۔ سمجھا نہیں تھی۔ سوال زانا چی؟ 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 بی، چی؟ 10 و 10 این؟ 20 نہ این۔ 20 نہ این۔ 50 پکا 11 این، چی بی؟ 50 پکا؟ 11 این۔ اے سوال گوما نہ بی۔ ہاں؟ اے وہ میں تھا اسٹوڈنٹ جست کنے گوما نہ بی۔ تو نہ ونتا؟ اچھا، دگہ دومی سوال من چی؟ یک درچکے سرا چار شانتل نشتہ، دو بال کنگے فیصلہ کو، نو بچے چنچو؟ فیصلہ ہی کو تو بال ہی ہونا کو تو چار بچتا۔ چار بچتا۔ زانا جست منی دو اولی جست کہ یا درچکے سرا چار شانتل نشتہ، دو فیصلہ کو بال کنگے، نو درچکے سرا بچے چنچو شانتل؟ دو۔ دو؟ یو، چار دو بال 10 و 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 این۔ 50 پکا 11 این۔ چی؟ 150 این۔ 150؟ 10 و 10، 50 پکا 70۔ سوال اشی کہ یا درچکے سرا چار شانتل نشتہ، دو بال کو فیصلہ کو بال کنگے، بچے چنچو درچکے سرا؟ دو۔ دو بچے۔ اچھا، 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ نزانی سر۔ اچھا، نزانے۔ جست اشی کہ یا درچکے سرا چار شانتل نشتہ، دو فیصلہ کو بال کنگے، نو درچکے سرا بچے چنچو شانتل؟ دو بچ۔ دو بچی؟ اچھا، 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ 10 و 10، 10 این۔ 10 و 10 این، 20 نہ این۔ 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ 11 پلیئر ہیں ٹیم کرکٹ۔ 11 پلیئر ہیں کرکٹ ہے؟ یا درچکے سرا چار شانتل نشتہ، دو فیصلہ کو بال کنگے، نو بچے درچکے سرا چنچو شانتل؟ دو فیصلہ کو۔ دو بال کو کنے فیصلہ کو، نو درچکے سرا بچے چنچو شانتل؟ بل چاریں ہمیں داں، بل بال نہ کتا نا۔ گڑا کجا شتو؟ چاریں ہمیں داں، ارادہ کتا نو کہ بال نہ کتا۔ اچھا، بال نہ کتا، ارادہ۔ ہاں، ارادہ کتا۔ اچھا، 10 و 10 این، 20 نہ این۔ ہاں۔ 50 پکا 11 این، چی؟ 10 و 10؟ 10 و 10 این، 20 نہ این۔ 20 نہ این، ہاں۔ 50 پکا 11 این، چی؟ یک کی پر کنے 11 بی نا۔ نہ، 10 و 10 این، ہاں۔ 20 نہ این۔ ہاں۔ 50 پکا 11 این، چی؟ دو دہ یک جا کنے و یکی 50 تو 11۔ ہاں۔ چی بڑا؟ ہاں؟ 21 باں۔ 21 کی؟ ہاں۔ زنی یا درچکے سرا چار شانتل نشتہ، دو فیصلہ کو بال کنگے، نو بچے چنچو کور سرا؟ چاریں بچاں۔ چون؟ چاریں کہ دو فیصلہ کو تننگے تہ نشتگاں۔ اچھا، نشتگاں۔ جی ہو۔ 10 و 10 این، 10 و 10، 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ پدا بگوشی۔ 10 و 10 این، 20 نہ این۔ 50 پکا 11 این، چی؟ یہ سمجھ نہیں آیا۔ یک درچکے سرا اگاں چار شانتل نشتا۔ جی ہاں۔ دو آ فیصلہ کر بال کنگ نوں بچی چچو درچکے سرا شانتل؟ چار بوتگا نا؟ چار آ بوتگا، دو آ ارادہ کو بال کنگ نوں بچی چچو؟ دیگہ تو دو بچی۔ دو بچی؟ جی ہاں۔ اچھا، 10 و 10، 20 نہیں۔ 10 و 10، 20۔ 50 پکا 11، چی بی؟ 10 و 10، 20 نہیں، 50 پکا 11۔ او۔ 10 و 10، 20 نہیں، 11، 50 پکا 11، چی؟ نہ، یہ سوال جواب من نزانیں۔ منت وار ماسٹر صاحب تئی۔ باز منت وار، بہتر لوگا چائے آپ بس مہربانی، ما رویں تو میجر ممتاز کرا، باقی مارا چائے واری نہیں، ہاں۔ نہ واری نہیں، ما وتی صاحب رہے گڑا۔ بس صحیح ہونا۔ اوکے، اللہ اوکے۔ واجہ شما دی کہ من ناصر آباد پورے گراؤنڈ چکر دو سوال کو، اولی سوال مشک یا یک درچکے سرا چار شانتلاں، دو فیصلہ کو بال کنگ کہ دگہ بچے چنچو، مردم آخر وتی جواب داتا۔ یہ دوئیناں فیصلہ کتا، بال نہ کتا، ہما چاریں شانتلاں درچکے سرا نشتگاں، دگہ دو یکی نہ بوتا۔ دومی من سوال یہ بوتا کہ 10 و 10، 20 نہیں، 50 پکا 11۔ یہ 10 و 10 ٹیما گوشگاں کہ 10 و 10، دگہ 20 نہیں، 20 تو ہچ نہیں گوں، دگہ 50 پکنے، 10 کہ دگہ 50 پکنے، 60 منٹ پورا بی 11 بج بی۔ من ٹیمے جستا مردماں کہ 10 و 10، دگہ 50 پکنے، 11 بج بی۔ بلے مردم یہ جواب منی کسا نہ داں۔ منت واراں شمئے کہ مئے یوٹیوب چینل چارگا ئے، لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے، شمئے لک لک منت واراں۔ ایوڑے یوٹیوب چینل ہمیں ہر چوڑی ویڈیو شنگ بی انشاءاللہ۔ شمئے لک لک منت واراں۔ ٹھیک ہے سنگت؟ جی ہو جا۔